السلام عليكم ورحمة الله. هذا كيس عن الهارت فيلر، تجمع ما بين الكرونيك عند الأكيوت هارت فيلر. بارت من عنده راح نحله سويا، بارت آخر مطلوب من عندكم تحلونه كهوم ورك ومحسوب من درجة السعي. كبداية تشوف كومبلايت بيشنت عمره 68 سنة، عنده هيستوري اوف كورونر ارتي ديزيز اون تاك 2 دي ام، كان مفروض يراجع قبل اخر مره المراجعة اذا كانت قبل سنتين. His most bothersome complaint is shortness of breath at night when lying down flat. He has to sleep on 3 pillow to get adequate rest, or sometimes even that does not help. Although he used to be able to walk a few blocks on 2 to 3 flights of stairs متعود يصعد طابقين ثلاثة طبيعي يعني بدون أي أعراض، لكن الآن إنه ما يقدر حتى يصعد طابق واحد لأنه عنده increasing symptoms of the one flight of stairs. He also noted his ankle are always swollen and his shoes no longer fit, therefore he only wears slippers. Additionally, he had difficulty finishing his meals due to bloating and nausea, and overall his appetite is decreased. Which information is suggestive of diagnosis of heart failure? هنا البيشنت راح نعرف انه هو عنده شنو اللي suggestive of heart failure. اول شيء sign of symptoms، عنده shortness of breath، عنده صعوبة انه ما يقدر ينام الا على 3 مخدات، ما يقدر يصعد درج لأنه صار عنده shortness of breath، عنده swelling and ankles and abdomen، عنده decrease بالappetite، bloating and nausea. زين هنا أنا right side heart failure low left side heart failure low combined، نعتبرها combined. ليش؟ لأنه عنده نفس الوقت pulmonary congestion ونفس الوقت عنده peripheral edema. peripheral edema شلون عرفناها؟ عنده swollen ankle وعنده decrease بالappetite وbloating. Additional information you need before creating a treatment plan. هنا راح نحتاج نعرف الهيستوري الكامل. إذا past medical history، إذا ال past disease history، medical history ما تصور عامل. إذا كان disease أو treatment اللي بدنا ناخذها، نحتاج نسوي lab data، نحتاج نعرف شنو الهيستوري، إذا social history ما تدرينكر أو لا. medical history, physical examination and diagnostics. past medical history, dyslipidemia أكثر من 20 سنة، type 2 DM 15 سنة، coronary artery disease آخر سنة، وال history of alcohol abuse مدة 30 سنة، صار عنده MI سنة 99 و 2002. history of migraine لمدة 40 سنة، ما طول migraine معناها انه ده ياخذ أكثر من استرويد ده ياخذ موجود يعني. allergy no longer allergy. medication انتبه هنا عنده ده ياخذ دلتيازين for hypertension ولا for coronary artery disease. مش قلت 240 ملي جرام once daily. nitroglycerin 0.4 sublingual as needed. last use yesterday after showering. glucosamine 10 ملي جرام 4 dm. metformin 4 dm. atorvastatin for dyslipidemia. naproxen 220 ملي جرام twice daily. فيتامين بي 12 وانس دايلي. موتي فيتامين دايلي اسبرين 1.2 ملي جرام وانس دايلي. family history significant for early heart disease. المرض social history disabled from his accidents. his married 3 children and ran his own business. drugs 10 to 12 p.m. 90. and هو هذا drink. physical examination blood pressure marker 120 على 4.8 pulse 16 beat per minute and regular respiratory rate regular respiratory 16 per minute and the body mass index 130 هاي يعتبر overweight. the lungs are clear to auscultation with a prolonged respiratory phase. cardiovascular regular rate and rhythm with normal S1 and S2 there is also S3 and soft S4 present high. It sounds here normally as 1 and 2. 3 and 4 hypertension إذا كان عنده heart failure. Abdomen soft, non-tender, and power sound are present. عنده positive hepatic jugular reflex. هذا يعتبر physical examination. The physician راح يطلع على الليبر راح يصير عنده distinction when
بالجوجلر فين. الجوجلر فين هو راح مكانه بالنك، يعني راح يضغط على الليفر راح يرتفع عنده فد فين بالنك. مستوى ارتفاع هذا الاكزامينيشن يعتبر هيبوتو جوجلر ريفلكس. اذا صار هذا الارتفاع او الديستنشن يعتبر بوزيتيف. ايش قد هذا الارتفاع نسبته؟ 11 سنتي. هي نورمال ان هي المفروض 4 سنتي، هنا البيشنت عنده 11 سنتي. هاي تعطيني انديكيشن انه انا انه عنده هيباتيك كونجشن، عنده رايت سايد اوف هارت فيلر اضافه الى ليفت سايد اوف هارت فيلر، عنده تو بلس بتن ادينا. بتن ادينا هاي شايفين المكان، اذا مثلا ندوس اي مكان مثلا بالايد او بالقدم مفروض من ندوس على المكان يرجع الجير الطبيعي المكان. هنا البيشنت اللي عندهم هارت فيلر تصير عندهم مثل الحفرة، بصعوبة ترجع السكن إلى مكانه الطبيعي. هنا عنده تو بلس بتن ادينا، تشيست اكسايد، بايلاترال فلورال افيوجن، اند كارديو ميجالي، ايكو كارديو جرام، ايجكشن فراكشن 25%. زين لابوراتوري فاليو، هنا قاسين هيماتوكريت، او اف بي سي، سوديوم، بوتاسيوم، بايكارب، كلورايد، مغنيسيوم، جلوكوز، يوريك اسيد، بلادينونترجين، سيرم كرياتين، والليفر فانكشن تيست. مطلوب من عندنا نعرف النورمال فاليو كل واحد من عندهم ونجي نقارنه ويا هذا البيشنت. السؤال هنا other laboratory or diagnostic tests are required for assessment of the patient condition. هنا حسب الكيس راح يحتاج other قيس ال نعرف لازم جرنال اكزامينيشن يسوي بقية التحاليل، لازم يسوي ثايرويد فانكشن تيست، لازم يسوي بعد ايكو اخر، هنا يعيد التحاليل مال الدهون، بنشوف شنو سبب الورسنينج او قبل الورسنينج. من يا كلاس راح نصنفه ويا ستيج؟ الكلاس كلاس 3 هارت فيلر. ليش؟ لانه هذا اللي عندهم مارك ليميتيشن والسيمبتومز راح تصير ليس دان اوردينري اكتيفيتي. Identify if the separating or precipitating factors that may worsen his heart failure. شفنا انه ده ياخذ بلتيازين وهو عنده لايف ستايل خطا، عنده يعني اول شيء بودي ويت مالته كلش عالي بالنسبه للدراكس ده ياخذ نابروكسين، يعني يعتبر نون ستيرويد، نعرف انه من اكثر الدراكس اللي يسبب بريسبيتيشن هارت فيلر. بلتيازين هم يعني ده ياخذ بلتيازين نيجاتيف انتربت افكت، هو عباره عن ده نون ده هيدروجين كالسيوم شين بلوكر، فهم واحد من الاسباب اللي سببت له ورسنينج الهارت فيلر سيمبتوم. إضافة قلنا إنه هو الكحول درينكر، بادي ويت مالته عالي. تريتمنت جول فور ذا بيشنت، أول شيء ريليف السيمبتومز عن طريق الدايت، أوكي، وبعدين نبدي ويا بأورال ريجيمين يتكون من أي سي إنهيبيتر زائدا بيتا بلوكر زائدا ألدوستيرون أنتاغونست. طبعا هاي حتى التريتمنت جول او التريتمنت بلان لازم تتضمن نون فارماكولوجيكال ايجنت تريتمنت اوبشن اكيوت اند كرونيك تريتمنت بلان تو ادريس السيمبتومز بريفنت ديزيز ديتريشن. قلنا لازم نبدي بيتا بلوكر واي سي انهبيتر، مونيتورنج بلان فور اكيوت اند كرونيك تريتمنت، اذا دايركت لازم نبدي مونيتورنج دايركت وعرفناها، واذا كان اي سي انهبيتر هم لازم نسوي مونيتورنج الاي سي انهبيتر. إذا بدأ مثلاً بيتا بلوكر كذلك نفس الحالة، اللي أما كارديدول أو بيزوكولون أو ميتوكولون ساكسنين حسب حالته. إذا كان عنده بدأنا من الألدوستيرون أنتاغونست هم لازم في المونتاني بارايميترز، وهذا كله ذكرناها بالمحاضرة. نجي هسه على الباث الآخر اللي هو الأكيوت هارت فيلر. ورا 6 شهور البيشنت رجع للعيادة، صار عنده اكستريم اس او بي والاني اكتيفيتي از ويل از ات ريست سليب سيتنج اب دي تو سيفير ارتوبينيا اونلي ايت ا فيو بايت اوف ا ميل اند فيل فول اند نازيس
ستيك هي جين 22 باوند تقريبا زيادة 10 كيلو from his baseline weight. Performed dizzy when standing up from chair and bending over. States that does not feel his furosemide pad is working. يعني في furosemide بده يقول إنه ما يفيده. Admitted to the cardiology, not. Social history, admitted to consuming previous alcohol intake. Additionally, he has been eating out of restaurant more often in the past 2 weeks. يعني unhealthy food زائدا رجع مرة ثانية على الكحول. Medication. أتربستاتين 40 ملي جرام مرة واحدة باليوم. ليزنبرين بلشين ثانوية ليزنبرين 10 ملي جرام مرة واحدة باليوم. فروسامايد 80 ملي جرام مرتين. ليبوزايد فورديا ميفورمين ناتروغلوسيلين أند أسبرين مالتي فيتامين. بلد بشرة 96 على 54. البالس 102 بيت بير منت. إسبرانو رايت 22 بير منت. تمشى 37 درجة مئوية. الويت مالت زاد 124 كيلو صار. بدي ماس 41 كان بينما في بداية قبل 6 شهور كان بدي ماس مالت بالثلاثينات. عنها عند فود أوفرلود. There are rails present by the terrain. Cardiovascular regular rate rhythm. يعني ما عنده AF. With normal S1 and S2. There is also S3 and S4 and systolic murmur. Jugular vein distended, jugular vein is pressure dashed and team over focused sternum angle. Abdomen, heart, tender, bowel sound are present. Three pulses, pitting edema of extremities is observed. Chest x-ray, bilateral pleural effusion and cardiomegaly in there. Echocardiograph, ejection fraction, 20%. Bathynotherapy took 740 microgram per mol. بينما هو لازم ما يتجاوز 100. يعني هذا عنده severe sign على fluid overload وعنده heart failure. بالنسبة للاب داتا بوتاسيوم بلاديوم نيتروجين كرياتينين مغنيسيوم اكو طريقة حتى يقيسون هنا طبعا هو طبعا اكيد هاي خيرة حتى نعرف ان هو يا سبسس اكو invasive procedure يدخلون كاثيتر عن طريق البلمونري فين البلمونري اتري راح يقيسون بلمونري كابيلاري وجه بشر بلمونري كابيلاري وجه بشر المفروض 18 وجوه 18 وجوه يعني معناه ما عنده بلمونري كونجستشن اوكي الكاردياك اندكس راح ينقاس ايضا المفروض 2.2 لتر بير مينت بير سكوير متر جوه 2.2 معناها عنده ديكريز بالكارديك اوتبوت والمونري كابيلاري وجه بشر فوق ال 18 معناها انه عنده بلمونري كونجستشن فهاي انا تقريبا حليت لكم اياها عرفنا انه هو يا سبسس اوكي بالنسبة للكلاس الستيج هو مدى المكايل البارك مطلوب من عندكم تحلونه تعرفون انه هو يا كلاس ويا ستيج ويا سبسيت تقريبا الحل هو يعني شنو التريتمنت جول شنو الهدف شنو الايجنت اللي استخدمه انا هذا السبسيت لازم تسوي له مونيتورنج بلان للتريتمنت اللي راح تطبقوها شنو راح تطبقوها ويا سبسيت حسب السبسيت انتم راح تطبقون التريتمنت طبعا تسوون مونيتورنج لهذا للدراكس اللي راح تطبقوها بهذا السبسيت وأول ما يستقر البيشنت لازم نبدي أورال ميديكيشن يا ميديكيشن نسوي له أوبتمايزيشن هو ده ياخذ يعني ده ياخذ فروسامايد ده ياخذ أي سي إنهبيتر لازم ناخذ يحتاج بعد إضافة يحتاج نقلل دوز يحتاج أزيد دوز أضيف شيء أحذف شيء هاي الحل مالتها مطلوب من عندكم تسلموا لي وبارت من عنده راح يكون درجة نسائية. I'm thankful.